اسٹارٹ بکنا۔ اعوذ باللہ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شمارا درسا مبارک ببی، مرچی مولانا صاحب ہستیں، نو کیسا ضمانت بوتا و مئے کونسلر سورے نصیب آ درائیں کیسا ہستیں ضمانت بوتا۔ تنی ہستیں تقریباً 900 ضمانت ہستیں کوٹاں چہ ما وتی مردم کنائینتگاں، بلے مرچی مارا معلوم بوتا کہ مئے چیزے کونسلرانی نام وغیرہ وغیرہ توکا ہستیں مان کنگ بوگائیں و پونشی ہستیں ووٹیں۔ و ما اشانا گوشگ لوٹی کہ ادا ہستیں عوامی قوت ہستیں، مارا گونا ما الیکشن ادا کٹتگاں۔ اگا اچو کہ پانوانا و نگورا اے پریزائیڈنگ افسراں ساریا کتا، اگا اے پیمیں پریزائیڈنگ افسر ہستیں راہ دیگ بہ بی یا مئے یک کونسلری بھی دارگ بہ بی، گڑا حالات ذمہ دار ہستیں ادے سرکار جند بی۔ اور ساری چکرا پنچ روچے توکا ہستے شما انگا حالات کنٹرول کتگا، ما پدا شمے گوما مذاکرات کتا، مئے گوما ہستے کمٹمنٹ بوتا کہ نوکیں ہستے نام مان کنگ نبی۔ بلے ما سمجھاں اگا اے وڑ کنگ بو، مئے یک کونسلری ہوں ووٹا دارگ بو، گڑا ہستے ادا ہرچی بھی آئی ذمہ دار سرکاریں و ما ہچ پیما ہستے ہرچی کہ الیکشن ما کٹتا و زبردستی سیٹانی برگا شمارا نیلیں۔ منتوار۔